السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر جزيل الشكر المشتركين معي في القناة على التفاعل ديالهم الرائع والإيجابي، جزاكم الله عني كل خير. وكذلك كنرحب بالإخوان الجدد على القناة وكنقول لهم مرحبا وألف مرحبا في هذه القناة التعليمية 100%. كنتمنى أنكم تشتركوا في القناة وكذلك تفعلوا الجرس ليصلكم كل جديد. اليوم إن شاء الله في إطار سلسلة تعلم التواصل لا كومونيكاسيون دو لا لونغ فرانسيز، غادي نناقشوا أو غادي ندرسوا فعل كذلك يستعمل بشكل كبير وهو لو فيرب فونير. لو فيرب فونير، لو فيرب فونير معناه يأتي. هاد لو فيرب aussi on l'utilise de façon courante. سي بون. هاد لو فيرب فونير كيتستعمل في جوج الحالات. On l'utilise في la phrase déclarative, ça veut dire في الجملة الخبرية. الجملة الخبرية عادي كيتستعمل عادي. C'est bon. Par exemple, je viens de la maison. هذه جملة خبرية. هنا استعملت لو فيرب venir. وكذلك كيتستعمل فاش؟ كيتستعمل كفعل مساعد في الماضي القريب. في الماضي القريب. يعني أن هذا لو فيرب فينير كيتستعمل كفعل مساعد في الماضي القريب. الماضي القريب هو مثلا غادي نقول عاد كليت، عاد شربت، سي بون، عاد قريت، عاد مشيت، سي بون. alors باغ اكزومبل ناخذو عاد مشيت، عاد مثلا قريت، عاد قريت. دونك هذا الماضي القريب يعني لو باسي ريسون. دونك قلنا بأن لو فيرب فونير كيتصرف كفعل مساعد. دونك جو في دير جو فيان، سي بون. ودائما في الماضي القريب كنستعملو دو، venir de. Je viens de lire. Et le deuxième verbe à l'infinitif. C'est clair. Je viens de lire. لاحظوا أن vient venir تستعمل هنايا كفعل مساعد كأوكسيليير. C'est clair. Je viens de lire. Je viens de sortir. Et toujours le verbe qui vient après اللي هو الفعل ديال l'action كيجي à l'infinitif. J'espère que c'est clair. Je viens de lire, je viens de sortir, je viens de marcher, je viens de dormir, عاد نعس، ainsi de suite. نتمنى أن الأمور تكون توضحات. اليوم إن شاء الله غادي نشوفوا غير الجملة الخبرية au présent. نشوفوا كيفية تكوين جملة خبرية une phrase déclarative au présent de l'indicatif. أول شيء قبل ما نتعلموا كيفاش وتعلموا كذلك كيفاش تصوبوا une phrase déclarative en utilisant le verbe venir، خليونا بعدا نشوفوا la conjugaison du verbe venir. Alors, la conjugaison du verbe venir au présent الحاضر الآن. Je dis je viens. Tu viens. Il vient. Elle vient. Nous venons. Vous venez. Ils viennent. Elles viennent. هذه la conjugaison du verbe venir au présent de l'indicatif. خاصكم تحفظوها. Vous devez l'apprendre pour être capable de l'utiliser dans des phrases. باش تقدروا أنكم تكونوا جمل في le présent. C'est bon. Alors on passe maintenant l'utilisation الاستعمال ديال le verbe venir dans des phrases. Premièrement خصنا نعرفوا واحد المسألة بأن venir دائما كيكون متبوع ب de. دائما. C'est bon. دائما venir de. Je viens de. Tu viens de. Il vient de. دائما كيكون متبوع ب de. وهاد de تتغير على حسب المكان اللي غنمشي ليه. كتغير على حسب المكان. هادشي اللي غنشوفو في هاد الدرس هذا ان شاء الله. دونك بالنسبه للي الاماكن كنستعملوا دائما دو. سي بون. الوغ دابا غادي نشوفوا الاماكن وكيفيه استعمال لو فيرب فينير دون دي فراز. ناخذوا هنايا الاماكن نقسموهم ل 3 colonnes. هنايا on va prendre les verbes masculins. تبعوا الله يرضي عليكم لأن هادشي مهم بزاف. غناخدو les noms masculins. Par exemple, le cinéma, le stade,
le magasin المتجر لو ستاد هو الملعب لو ريستورون كنظن كلشي كيعرف لو ريستورون سافا هنايا خدينا لي نون ماسكولين هنايا غادي ناخدو لي نون féminin. Par exemple, on va prendre la gare, la maison, la pharmacie, ainsi de suite. La gare, المحطة, la maison, المنزل, la pharmacie, الصيدلية. بلا ما نكثروا الأمثلة ليسونسيال تفهموا هادشي ويمكن لكم تطبقوهم على جميع الأسماء. ناخدو هنايا les mots ou bien les noms qui se terminent par des voyelles. Alors les voyelles قلنا هي A, E, U, I, O و Y. هاد les noms كنحطوهم بوحدهم. Par exemple école. وكذلك les noms qui se terminent par H. Par exemple hôpital. Ou bien hôtel. C'est clair? Alors d'abord غنحاولوا نكونوا جمل باستعمال لو فيرب فينير او بريزون بهاد لي نو هاد. اول شيء قلنا جو فيان شنو كنديروا دائما دو كتكون مرتبطه بدو. سي كلير. الوغ دائما الله يرضي عليكم غير تلقاو لو نون ماسكولين لو نون ماسكولين سانغولير يعني لو اسم مذكر اسم مذكر شنو كنديروا هاد دو لو كنحولوها لدو. هاد دو لو كنحولوها لدو كنجمعوهم بجوج وكنديرو دو. سي بون. نفس الشيء هنايا دو. هنايا كذلك لو ماغازان دو ماغازان. هنايا كذلك كنديرو دو. يعني شنو درنا دو بلس لو صبحت لنا في لافراز دو ما كنقولوش دو لو. هادشي اللي درنا. اي كوم سا جي فورمولي ما فراز وهكا صوبت لافراز ديالي. الوغ جو بو دير je viens du cinéma. جيت من السينما. tu viens du stade. جيتي من الملعب. il vient du restaurant. جيت جا من restaurant. ainsi de suite. nous venons du stade. جينا من لو ستاد ainsi de suite. هذه هي الطريقة. alors pour les noms masculins اللي عندهم لو داك دو لو كتصبح دو. سي بون. نمروا لي نون فيمينان. بالنسبة للأسماء المؤنثة شنو الأماكن المؤنثة بلوتو شنو كندير؟ فقط كنزيد نضيف هنايا دو. كنضيف هنايا دو كنضيف هنايا دو. صاي ما كنغير حتى شي حاجة. كنضيف غير دو. alors je dis je viens de la gare. جئت أو آتي من المحطة. tu viens de la maison. جيت من المنزل. il vient de la pharmacie. جا من الفارماسيان من الصيدلية. سي كلير. جيسبر كو سي كلير اخواني اخواتي. نمروا بالنسبة للأسماء اللي كتبدا فوايل ولا اش. هادو دائما انتبهوا لهم الله يرضي عليكم. دائما هاد الأسماء هادو شنو كنديروا دو و ال ابوستروف. فوالا دو و ال ابوستروف. دو و ال apostrophe. Et je dis, je viens de l'école. Tu viens de l'hôpital. Il vient de l'hôtel. Nous venons de l'école. Vous venez de l'hôpital. Les هو المستشفى. Ils viennent de l'hôtel. C'est très simple. Est-ce que c'est clair? كاين حالة الأخرى فاش كيكون هذا المكان جمع. فاش كيكون جمع. باغ اكزومبل نقدروا نقولوا مثلا ماغازان المتاجر. انا دائما فاش كيكون جمع اوتوماتيكمون كنزيد هنايا دي. صاي دي كيلكو سوا ماسكولين ولا فيمينين واخا يكون مؤنث ولا مذكر كنديروا دي. alors je dis je viens des magasins. tu viens des magasins. il vient des magasins. j'espère que c'est clair اخواني اخواتي لحد الان. ونتمنى انكم الا ما فهمتيوش حاولوا انكم تعاودوا هذه الجزئيه هذه لان مهمه بزاف الربط بين لو فيرب venir
والمكان ضروري خصكم تكونوا فاهمين. بالنسبه للاسماء ولا الاماكن المذكره كنديروا دي. بالنسبه للاماكن المؤنثه كنديروا دو لا. بالنسبه للاماكن اللي كتبدا بلي فوايال ولا اش كنديروا دو اي لابوستروف. بالنسبه للاماكن اللي فيها الجمع كنديروا دي. جيسبر كو سي كلير. نمروا دابا نتحدثوا على المدن. نتحدثوا على المدن ونشوفوا كيفاش نقولوا جيت نمشي مدينه بطريقه سهله وبطريقه بسيطه وتكون صحيحه. اولا شنو قلنا؟ بان المدن، هادشي قلنا في الدرس السابق، بان المدن سو سون دي نون فيمينا. كاين غير واحد الخمسه د المدن اللي مذكره في اللغه الفرنسيه، مي المدن كلهم تقريبا مؤنثين. سي بون، اي مدينه مؤنثه. دونك جو في écrire ici une ville. Je vais écrire par exemple Rabat, Casa, Fès. وغادي ناخذ مثال ديال مدينه كتبدا بفوايال. اكادير. سي بون. الوغ قلنا المدن مؤنثين، دونك قلنا جو فيان دو، دائما دو. سي بون. الوغ جو فيان دو. Qu'est-ce que je fais ici? Je vais tout simplement rien ajouter. Ça y est, d'accord, d'accord. Je viens de Rabat, je viens de Casa, je viens de Fès, je viens de Marrakech, je viens de Paris, ainsi de suite. Les villes, il a بغيتي تقول جيت نمشي مدينة كنستعمل غير دو. Est-ce que c'est clair? J'espère que c'est clair. Je viens de et j'ajoute la ville. Seulement le cas فاش كيكون المدينه كتبدا بفوايال. فوايال ولا ما كاينش المدن كيبداو باش. المهم المدن اللي كيبداو بفوايال شنو كندير؟ كندير دو و ال apostrophe. Non, désolé. Je fais quoi? Je fais deux comme ça. Et puisque le nom commence par voyelle هنايا دو، شنو كندير؟ كنزول هاد او كنعوضها بapostrophe. Et je dis je viens d'Agadir. Je viens d'Agadir. Est-ce que c'est clair? هنايا كاين غير جوج حالات. كاين قلنا المدن كاملين كنديروا دو، فقط المدن اللي كتبدا بفويال كنديروا دي apostrophe. نتمنى انكم تكونوا فهمتيو. وهنا هكا صوبت جمل مفيده وبسيطه. Je viens de Casa, je viens de Fès, ainsi de suite. Ainsi de suite. Alors maintenant, on passe الدول. الدول. Alors الدول نقسموهم ثلاثة. كاين دول مؤنثة فيمينا وهي الأغلبية. سي بون. وكاين دول ماسكولين مذكرة، وكاين دول قليلة بلوريال جمع. باش كنعرفوا دولة مؤنثة هي دائما كنلقاو في الاخر ديالها او. فاش كنلقاو فشي دولة في الاخر ديالها او سينيفي كو سي اون فيل féminin. Un exemple, France, Turquie, Turquia, aussi se termine par E. Italie se termine aussi par E. Par exemple, une autre ville, Égypte, Misr, aussi se termine par E. Féminin. بالنسبة les noms ou bien les pays masculins, comme par exemple notre pays, Maroc, Portugal, par exemple un autre pays comme Algérie, non, Algérie c'est féminin, comme par exemple, ça y est, on s'arrête ici, pour le pluriel comme États-Unis, الولايات المتحدة الأمريكية, États-Unis, الولايات المتحدة الأمريكية. C'est bon. Alors ici, بالنسبة les noms féminins qui se terminent par E, قلنا بأن الدول اللي كيتسالى ب E هذه كتعتبر دول féminin. Alors بالنسبة للدول اللي فيمينا شنو كنديرو؟ كنديرو غير دو فقط، ما كنزيدو حتى حاجة.
Je viens de France. Je viens de Turquie. Tu viens de... Ici, vous voyez là, tu viens de l'Espagne, aussi Espagne. C'est bon, كنستعملوا غير دو. الحالة اللي هاد الدول كيبداو فوايال بحال ايطالي، ايجيبت، اسباني، هادو كيبداو بدي فوايال. الوغ هنايا شنو كنديرو؟ كنديرو سولمون دي apostrophe. Des apostrophes. Je viens d'Italie, tu viens d'Égypte, nous venons d'Espagne. J'espère que c'est clair. نمروا الآن les noms masculins. Alors les noms masculins, شو كنديرو؟ كنديرو du. Du. Pour les noms masculins, du. Alors je dis je viens du Maroc. Tu viens du Portugal. On ajoute Canada par exemple. Il vient du Canada. J'espère que c'est clair, إخواني أخواتي. C'est bon. J'espère que c'est clair. بالنسبة les pays au pluriel, كندير on, des, كندير des. Alors je dis, je viens des États-Unis. Tu viens des États-Unis. Il vient des États-Unis. Ou bien les Émirats Arabes Unis. الإمارات العربية المتحدة. Des États-Unis. C'est clair? Alors ce qu'il faut retenir هنا في les pays بأن les noms féminins كنديروا de. إلا كان كيبدا بفويال كندير دي apostrophe. بالنسبة لي noms masculins j'utilise du. Maroc, Portugal, Canada. Je viens du Maroc. Je viens du Portugal. Pour les noms pluriels, je dis, ou bien j'utilise des. J'espère que c'est clair اخواني اخواتي. نتمنى انكم تكونوا استفدتوا من هذا الدرس بشكل كبير، وحاولوا انكم تركزوا على لوتيليزاسيون ديال دو، لان مهم جدا. حاولوا حتى ما فهمتوش من خلال المشاهده ديالكم للفيديو، حاولوا انكم تكرروا الفيديو عده مرات حتى تثبت القاعده او القواعد في الراس ديالكم. انا كنشكركم جزيل الشكر على المشاهده ديالكم الفيديو الاخر. ما دمتوا كتسمعوني فهذا دليل على انكم تبعتوا الفيديو الى الاخير. كنتمنى انكم توضعوا في التعليقات دي phrases en utilisant les lieux qu'on a vus. C'est bon. وكنشكركم جزيل الشكر، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.